بىسمىللا ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئالا رەسۇلىللا ۋە ئالا ئالىھى ۋە سەھبىھى ۋە مەن ۋالا. جالالىدىن سۇيۇتىنىڭكى خەلىپىلەر تارىخى ناملىق كىتابىمىزدا بۈگۈن ئەبۇ بەكرى سىددىقنىڭكى زامانىسىدا قۇرئاننىڭكى توپلىنىش ھەققىدىكى ۋەقەلىكلەر سۆزلەنمەكچى. ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ زەيد ئىبن سابىت دېگەن مەشھۇر ئەنسارىي ساھابىدىن رىۋايەت قىلىنىشىچە مۇنداق دەيدۇ: ماڭا ئەبۇ بەكرى يامامە ئەھلىدە ئۆلۈپ كەتكەن ساھابىلار ھەققىدىكى مەلۇماتلارنى يەتكۈزۈپتۇ. شۇنىڭ بىلەن قېشىدا ئۆمەر باركەن، ئەبۇ بەكرى مۇنداق دېدى: ئۆمەر مېنىڭ قېشىمغا كەپتۇ. يامامە كۈنى، يەنى مۇشۇ مۇسەيلىمە بىلەن بولغان ئۇرۇشلاردا، ئۇرۇش ناھايىتى ئەۋجىگە چىقىپ، نۇرغۇن كىشىلەر ئۆلۈپ كېتىپتۇ. ئۇندىن باشقا، مەن مۇشۇ ئۆلۈم ۋەقەسى يەنە بولاۋەرسە، نۇرغۇن ئورۇنلاردا قارىيلار تۈگەپ كېتىپ، قۇرئانى كەرىمدىن يادلىغان نۇرغۇن قۇرئانلار شۇلارنىڭ ئۆلۈمى بىلەن يوقاپ كەتمىسۇن دەپ بەك ئەنسىرەۋاتىمەن. شۇنى بىر قۇرئاننى بىر توپلىۋەتسەك دەۋاتىدۇ. مەن مۇشۇ قۇرئاننىڭكى توپلىنىشىنى توغرا دەپ تاپتىم دەپ خەۋەر ئەۋەتىدۇ، ئادەم ئەۋەتىدۇ. ئەمدى زەيد ئىبن سابىت شۇ ۋاقىتتا 22 ياش، 23 ياش ئەتراپىدا، ئەمدى لېكىن ئۆزى ناھايىتى داڭلىق قارىي، قۇرئاننى ياخشى بىلىدىغان. ئەبۇ بەكرى ھەم شۇنداق دەپتۇ، مەن ئۆمەرگە شۇنداق دېدىم بولمىسا، بۇ رەسۇلۇللا قىلمىغان ئىشنى بىز قىلساق قانداق بولىدۇ دېسەم، ئۆمەر، ھەي، بۇ ياخشى ئىش بۇ دەپ تۇرۇۋالدى. ئۆمەر ماڭا دەۋەردى، دەۋەردى. ئاخىرى مەنمۇ مۇشۇنىڭغا ماقۇل بولۇپ قالدىم. ئاللا بىر خىل قەلبىمنى يورۇق قىلىپ قويۇۋاتىدۇ. مەن ئۆمەرنىڭ قارىشىنى قوللىدىم، دېدى. زەيد شۇ ۋاقتىدا مۇنداق دەيدۇ. ئۆمەر گەپ قىلماي ئولتۇراپتۇ شۇ ۋاقتىدا. شۇنىڭ بىلەن ئەبۇ بەكرى يەنە دېدى: سەن بىر ئەقىللىق بىر بالا، سەندىن بىز ھېچقانداق بىر يامانلىقنى ھېس قىلمايمىز. سەن رەسۇلۇللاغا ھايات ۋاقتىدا ۋەھىينى يېزىپ بەرگەن، ھەتتا قۇرئاننى مۇشۇ ھەممە ئۆيلەرگە كىرىپ، شۇنى توپلاپ، شۇ بىر قۇرئاننى بىر يەرگە يىغساڭ بوپتىكەن، دېدى. زەيد دەيدۇ: ئاللاھنىڭ نامى بىلەن قەسەم، ئەگەر مېنى بىر تاغ يۆتكە دەپ شۇ تاغ يۆتكەشكە سالغان بولسا، ما قۇرئان توپلاشتىنمۇ ئېغىر ئەمەس، تاغنى يۆتكەپ بولاتتىم جۇما. دېدىم مەن، رەسۇلۇللا قىلىپ باقمىغان ئىشنى بۇ ئىككىڭلار قانداق قىلىسىلەر؟ دېدىم. شۇ ۋاقتىدا ئەبۇ بەكرى، ئاللاھنىڭ نامى بىلەن قەسەم، بۇ ياخشى ئىش، دېدى. شۇنىڭ بىلەن بىز ئىككىمىز بىر گەپنى دېيىشىۋەردۇق، بىرىمىزگە دېيىشىۋەردۇق. ئاخىرى ئەبۇ بەكرى بىلەن ئۆمەرنىڭ قەلبى يورۇق بولغاندەك، مېنىڭ قەلبىممۇ يورۇپ، بۇ ئىشنى توغرا چۈشەندىم. شۇنىڭ بىلەن قۇرئان نەدە قارىي بولسا، شۇ ئۆيمۇ ئۆي كىرىپ يۈرۈپ، قۇرئانلارنى ئۆيمۇ ئۆي كىرىپ، بەزى قۇرئانلار مۇشۇ ھايۋاناتلارنىڭكى مۇنداق تاغاق سۆڭىكىگە يېزىلغانىكەن. ئۇ يەردىن توپلىدىم. بىر قىسىملىرىنى مۇشۇ لاتىلارغا يېزىپ قالدۇرغانىكەن. ئۇ يەردىن توپلىدىم. بىر قىسىملىرى ھەتتا مۇشۇ خۇمنىڭكى قوزاقلىرىدىن يېزىلىپ ساقلىغانىكەن. ھەتتا بىر قىسىملىرىنى يېزىلمىغان ئادەملەر ئۆزى يادلىۋالغانىكەن مۇسۇلمانلار. شۇ يادلىۋالغان ئادەملەرنى ئىزدەپ يۈرۈپ، شۇنى توپلاپ چىقتىم. ھەتتا سۈرە تۆۋبىنىڭكى مۇشۇ ئىككى ئايىتى خۇزەيمەت ئىبن سابىت دېگەن ساھابىدىكەن، ھېچكىمنىڭ ئېسىدە يوق. شۇ كىشىنىڭ قېشىغا بېرىپ، لەقەد جائەكۇم رەسۇلۇم مىن ئەنفۇسىكۇم دېگەن ئايەتنى شۇ كىشىدىن تېپىپ ئەكەلدىم، دەيدۇ. ئاخىرىدا شۇ كىشىدىن يازدىم. ئەمدى بۇ قۇرئان يېزىلىپ، توپلىنىپ، ھەممىسىنى ئەبۇ بەكرى سىددىقنىڭكى قېشىغا قويالدى-دە بۇ. شۇ ئۆلۈپ كەتكۈچىلىك ئەبۇ بەكرى سىددىقنىڭكى تۇردى. ئاندىن كېيىن ئۆمەرنىڭكى دەۋرىدە ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى قېشىدا ساقلاندى. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ئۆلۈپ كەتكەندىن كېيىن قىزى ھەپسە رەزىياللاھۇ ئەنھا، رەسۇلۇللانىڭكى ئايالىنىڭ قېشىدا بۇ قۇرئان تۇردى. ئەمدى ئەبۇ يەئلا، ما قۇرئان كەرىمنىڭكى بىرىنچى قېتىم توپلىنىشى، ھە، ماۋۇ بىرىنچى قېتىم يىغىلىنىشى. ئەبۇ يەئلا ئەلى رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىپ، ئەمدى مۇشۇ قۇرئان مۇسھەپتە ئەجرى ناھايىتى كامىل ئادەملەر، بۈيۈك ئەجىرلىك ئادەملەر كىم ئۇ دېگەن ئەبۇ بەكرى. چۈنكى بۇ ئەبۇ بەكرى قۇرئانى كەرىمنى مۇنداق ئىككى دەپتەرنىڭ ئۆزىگە تۇنجى قېتىم يىغقان ئادەم دەيدۇ. بۇ ۋاقتىدىمۇ يەنە بۇ ۋاقىت قەغەز يوق. بۇنى مايتا تېرىلەرگە ياكى ئاق لاتىلارغا يېزىش ئارقىلىق، ئومۇمەن مۇشۇ 30 پارە قۇرئاننى ئەمدى تۇنجى يىغىپ ساقلىغان. ئەمدى ئادەمنى يوقاپ كەتسىمۇ، قەغەز يوقاپ كەتمەيدىغان ھالەتكە ئەكەلگەن كىشى ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇدۇر. ۋە ساللاللاھۇ ئەلا نەبىييىنا مۇھەممەد ۋە ئەلا ئالىھى ۋە سەھبىھى ئەجمەئىن.